یوٹیوب آٹومیشن سکھو، پیسے کماؤ۔ شاپیفائی سٹور بݨاؤ، پیسے کماؤ۔ یا ڈیجیٹل مارکیٹنگ سکھو تے پیسے کماؤ۔ فری لانسر بݨو تے پیسے کماؤ۔ کوئی ہک سکل سکھݨا پوسی، او سکل سکھو، پیسے کماؤ۔ ایندے واسطے تہاکوں کورس کرݨا پوسی تاکہ تساں کامیاب تھی ونڄو۔ اگر بغیر سکھے، بغیر کورس دے تساں کریسو، ناکام تھی ویسو۔ 3 مہینے the course ہے، کرویسی کون؟ انوویٹو سین اکیڈمی۔ تساں انوویٹو سین اکیڈمی اچ کورس جوائن کر سڳدے وے۔ 3 مہینے تساں ݙیسو، محنت کریسو، 3 مہینے دے بعد اللہ دے حکم نال تساں کامیاب تھئے ہوسو، پیسے کماندے ٻیٹھے ہوسو۔ اگر تساں آہدے وے میں یوٹیوب آٹومیشن وچوں پیسے کماواں، شاپیفائی سٹور چلا کے پیسے کماواں، میں ڈیجیٹل مارکیٹنگ سکھ کے پیسے کماواں، میں فری لانسر بݨ کے ڈالر کماواں، 3 مہینے دی کوڑی گھٹی بھرو، انوویٹو سین اکیڈمی کوں جوائن کرو، انرول تھیوو، پیسے کماؤ۔ بسم اللہ کرو، نواں بیچ سٹارٹ ہے۔ تساں آ سڳدے وے، رابطہ وی کر سڳدے وے، واٹس ایپ وی کر سڳدے وے، جوائن وی کر سڳدے وے۔ کرݨا تساں ہے۔ لیپ ٹاپ چاؤ، انوویٹو سین آؤ، کم سکھو، پیسے کماؤ۔ ویڈیو کوں لازمی شیئر کرو۔